السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، آئے ودوں نیا ناظم آباد، تہاکوں ݙکھیندوں اے ساݙے علاقے دے شہزادے ہن، مشتاق حسین خان۔ ادا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ فٹ ہے؟ اے دوستو، اتھاں کم کریندے پئن۔ اے کوئی او فلیٹ بݨیندے پئن۔ ہاں، گھر ہے میرے خیال ہے۔ گھر ہے بھائی، کو کیا آہدن بھائی؟ بنگلہ۔ بنگلہ ہے؟ جا، جا۔ آہا ہا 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 ہا۔ اے دوستو، تہاکوں ݙکھیندوں بنگلہ، ساݙے گھر اچ تے ایندے اچ کیا فرق ہوندے۔ اساݙا تاں ݙو شتیرا ہوندے تے لمبا۔ ایݙے تہاکوں ݙکھیندوں جو کیا۔ دوستو، اے ݙکھیندے پیوں تہاکوں اندر دا ماحول۔ جو بھئی ساݙے دیہاتیں دے وچ کمرے ساݙے کیئیں ہوندن، ساݙا رہن سہن کیئیں ہوندے تے اتھوں دا کیئیں ہوندے۔ اے دوستو، نویں عمارت تعمیر تھیندی پئی ہے، جیں کہ بنگلہ بݨدا پئے، بنگلہ۔ اے فرسٹ فلور ہے۔ اے کمرے ݙیکھو انہیں دے۔ ہاں، اے کمرہ ہے ہݨ، واہ، تھرڈ، واہ۔ ݙیکھو، اے نال واش روم ہے۔ واش روم ݙیکھو۔ اے چوکھا ہے، واہ، واش روم ہے واہ۔ مشتاقا، دوستو، ساݙے علاقے دے وچ اے جیڑھا واش روم ہے، ساݙے علاقے دے وچ ساݙا جیڑھا ٻڈھڑا ہوندے، جیڑھا ݙانگ چاتی ودا ہوندے، ٻڈھڑا ساݙا، ایہے جیݙی او ݙانگ چئی ودا ہوندے، جیݙا اتھوں دا واش روم ہے۔ ساݙے کھلے ڈلے ٻٹاں لائی ٻیٹھے رہندے واش روم دے۔ تے ساݙا جیڑھا بزرگ ہوندے، او مثال طور تے ایہے جیݙی ݙانگ چئی ودا ہوندے، جتنا اے سائز ہے۔ اے دوستو، ایندے پھر ݙوجھے فلور دے اتے۔ اے وی کمرہ ہے، اے وی کمرہ ہے۔ ہاں، اے وی کمرہ ہے، واہ، اے ہݨ کمرہ ہے؟ ہاں۔ توبہ۔ او کمرہ ہے۔ پرلا کمرہ ہے؟ اچھا۔ دوستو، ویندے پیوں ݙوجھے فلور تے۔ ہاں، ہاں، ہاں۔ اے تاں سائیں گوݙے درد پئے ویندے، گوݙے۔ اے تریجھے فلور تے ویندے پیوں دوستو۔ چھوٹے چھوٹے کمرے نیں، اتھوں دی پتہ نہیں زندگی، ساکوں تاں گھٹن محسوس تھیندی ہے۔ کھلی فضا تے رہݨ والے تے اتھاں ساکوں تاں گھٹن محسوس تھیندی ہے۔ آ ڳیوں آخری فلور تے۔ ساݙے دوست کھڑے ہن۔ اے شاہد خان کھڑے ساݙا دوست۔ ٹھیکیدار ہی ہوئے بابا۔ ہاں کاکا، لڳے پیو؟ جی کاکا، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ ساݙے علاقے دے ہن بابا، محنت کش ہن۔ اپݨی کر تے کھاندن۔ جی نکمے ہوندن نا، تروڑ، روٹی دے تروڑ پئے ہوندن گھریں دے وچ، اے او کائنی۔ شاہد خان بابا لڳا کھڑے فون کوں۔ اے ݙیکھو، محنت ݙیکھو، جوانیں دی محنت۔ ادا وا ٹھیک کھڑی؟ جی ہاں۔ لڳا پئیں؟ ہاں۔ توں ساݙے اُرے اپݨے علاقے دا ہی، پلی دا ہی؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اچھا۔ کلٹی ݙیندا پئے سی، مسالہ بݨدا پئے۔ اے دوستو، ارد گرد دا ماحول ݙیہدے پیو سو۔ اے ہے وے نیا ناظم آباد۔ نویں اڄݨ ایہا تھیندی ودی ہے۔ اوئے کݙے ویندا پئیں مشتاقا؟ اوئے آندا نہیں وی؟ آندا نہیں وی؟ کݙے؟ کݙے؟ کتھوں؟ کولر بھرݨ ویندا پئیں پاݨی دا؟ اچھا، اچھا۔ دوستو، جنریٹر چلا ݙتے نا اتے پاݨی گھنݨ واسطے۔ بلال میاں، کیا کریندا پئیں؟ پکا کری۔ چلو، چلو، چنڳا کیتے، چنڳا کیتے۔ دوستو، اتے پاݨی چڑھیندے پن، میرے خیال ہے اے پاݨی والا ہے، تلے ٹینکی ہے، پاݨی چڑھیندے پن۔ دوستو، ہݨ میں ویندا پیاں ٻاہر تے کوٹلے دا جیڑھا سردار ہے نا، سردار صابر خان، اوندی رات طبیعت خراب ہوئی تے رات میکوں فون کیتس تے آکھیس میکوں دوائی ݙے۔ ول ویندا ٻاہر، میری ٻیٹھے انتظار تے ولا اونکوں ٹیکہ شیکہ پڑیندوں تے ول اپݨی ہٹی والے پاسے۔ دوستو، صابر خان دی طبیعت خراب ہے، تہاکوں جیئں آکھیا، میں مکان تے آ چکیا تے ٻیٹھے جوان میری انتظار۔ ادا میں مکان تے آ ڳیا تے جوان ٻیٹھا انتظار، اڄ طبیعت خراب ہے۔ ادا کیا تھی ڳئے؟ بخار ہے سئیں، سیئے نال مردوں ڈاکٹر صاحب۔ اچھا، نہ مر، مر نہ، مر نہ، تے تیکوں دوائی ݙیندوں، توں آخری ہیں۔ ہاں، ہیں سیالے ساکوں فٹ کر، ہیں سیالے ݙیہاڑے نیڑے نی ساݙے۔ آہدے ݙیہاڑے نیڑے ہن، جیئں کہ چھری تلے آوݨا چاہندے، جیئں اساں پہلے آ چکے سے، شادی کرݨا چاہندے، آہدے ݙیہاڑے نیڑے ہن۔ ہاں، نیڑے ہن ݙیہاڑے یار، بخار مریندے ڈاکٹر، اڄ کم تے کائنی ملیا، تیݙی راہ تے۔ رات سیئے نال بخار آ، بے ہوش۔ رات تیݙی میں انتظار تاں کیتی ہم، توں فون کریندا رہ ڳیا، توں میکوں یار نیندر آ ڳئی۔ بلال تے شاہد the phone آیا کھڑا، میں سمجھ ڳیا، میں کہ ڈاکٹر صاحب کیتے فون کریندے پئے۔ ولا تیکوں میں آکھے دوائی چائی آیا رات، میں آکھے ݙینا ہاں۔ مجھے ٹیکے لا جو میں سویرے کم وی کراں، فٹ ہوواں، واٹس ایپ تے اسٹیٹس جو لاواں، ݙیکھݨ والے خوش تھی ونڄن کہ صابر ہݨ ٹھیک ہے۔ سوہݨا، توں واقعی بخار ہے میکوں، واقعی مذاق نہ سمجھیں۔ ݙیکھݨ والے کیا، تیکوں پورے تیݙا علاقہ جتی تیݙے فرینڈ ہن اتی ݙیکھسن، ٻیا کوئی سپیشل تیکوں کوئی ݙیکھݨے کیا؟ واٹس ایپ اسٹیٹس تے ٻئے مسئلے ہوندے ہن نا۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙیندے پیوں سے تیکوں دوائی ݙیندے۔ صابر بھرا۔ الحمدللہ ڈاکٹر صاحب، ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سیٹ ہے۔ ڈاکٹر، توں ݙے حال، تیݙے ݙیہاڑے ٹائٹ گزردے پئے؟ الحمدللہ، ٻیا کیا، شکر ہے، شکر ہے اللہ دا۔ کوئی لائک شائک ݙیندن سنگتی یا کھادے مردار ہن؟ نہ، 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 ݙیندے پن، ݙیندے پن لائک۔ ڈاکٹر دی پارا تے وے، میں اپݨے ٹک ٹاک تے چھڑیساں۔ ہاں۔ ڈاکٹر دی پارا تے وے، ڈاکٹر چنڳا بندہ ہے، ساݙا بھرا ہے۔ صابر خان سئیں ساݙا بھرا ہے، ساݙی سپورٹ کریندا پئے۔ صابر خان کیا آکھݨا چاہندے ہو؟ کوئی ہک ادھ مارو آ چا شعر میں۔ ہاں، ڈاکٹر صاحب، تہاݙی نذر ہے ہک قطعہ۔ ہاں، ہاں۔ جڳ وستیں نال وسیں شالا، تیݙے جڳ دیاں خیراں منگدے ہوں۔ ہاں۔ ہر رنگ دے ویس وٹاویں توں، ہر رنگ دیاں خیراں منگدے ہوں۔ ہاں۔ ڈاکٹر تیکوں سارے ڈھنگ امدن۔ اچھا۔ ڈھنگ ڈھنگ دیاں خیراں منگدے ہوں۔ اللہ۔ ہئیں صابر آپ مثال اپݨی، تیݙے سنگ سنگ دیاں خیراں منگدے ہوں۔ حیاتی ہووی، حیاتی ہووی۔ ڈاکٹر۔ ٹرا ٹرا، حیاتی ہووی۔ ادا ساݙے چینل دے بارے آکھو چا۔ ہاں جی، اے ڈاکٹر صاحب دے چینل کوں سبسکرائبر سݙیندو کیا، او وی کرو۔ ہاں، سبسکرائب۔ ہاں، تے اے لائک ہے یا نوٹھا سرائیکی سݙیندو، نوٹھا، ایہو نوٹھا مار چھوڑیا کرو۔ کیا تھیندے ہک نوٹھے دا؟ چینل دا ناں امجد خان زادہ۔ امجد خان زادہ ہے وے چینل دے ناں۔ علیحدہ علیحدہ۔ امجد خان زادہ۔ امجد خان زادہ۔ اچھا۔ علیحدہ علیحدہ وے، سرائیکی سمجھیندا وے نا، ہݨ یکے دا ماں مادری ٻولی ٻیٹھو۔ جمعہ جمعہ 8 ݙینہہ تن کراچی اچ آیو، ادھر سے ادھر، ایں نہ کیتا کرو، نوٹھے شوٹھے ݙتے کرو سب۔ حیاتی، حیاتی، حیاتی۔ مہربانی ہوسے، مہربانی۔ شکریہ۔ تو صابر خان کوں دوائی ݙتی ہے سے، ݙو ٹیکے لاتے ہیں۔ سکون آ۔ ایندے تے چتڑ تے۔ سکون۔ سکون آپ ہی آوݨا۔ ݙو ٹیکے لاتے تے دوائی ݙتی ہے سے۔ دوستو، اجازت چاہسو، میں ویندا پیاں اپݨے کلینک تے، ٹائم تھی چکی ہے۔ تے میݙے یوٹیوب چینل امجد خان زادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی کیا کریسو صابر میں؟ اے نوٹھے ݙتے کرو یار۔ ہاں، ہاں، اساں نوٹھے تے کائنی چھڑدے، بھاویں سامݨے ݙیو، بھاویں موبائل تے ݙیو۔ دبا چھوڑیا، ٹھیک ہے۔ دبا چھوڑیا۔ مہربانی کیتی کرو یار، ڈاکٹر چنڳا بندہ ہے وے۔ اللہ حافظ، اللہ۔